السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هاد لا فيديو إن شاء الله غادي نشوفو درس بالنسبة للسنة الأولى إعدادي، درس في الفيزياء والكيمياء. الدرس اللي هو لو سيركوي إلكتريك سامبل، أي الدارة الكهربائية البسيطة. أول حاجة غادي نبداو بها، on va commencer par les éléments d'un circuit électrique. شنو هما عناصر الدارة الكهربائية؟ savoir les identifier. أولا يكون عندنا لا بيل أو لا المولد، لا لامب مصباح، لي فيل إلكتريك يعني الخيوط الكهربائية، وعندنا الانتربتور اللي هو قاطع التيار. connaître le rôle de chaque élément يعني نعرفو الدور نتاع كل élément، كل عنصر في الدارة الكهربائية. La pile est le générateur, c'est elle qui produit le courant électrique dans le circuit. Le générateur يعني مولد الطاقة، هو اللي كيعطينا التيار الكهربائي في الدارة. La lampe est le récepteur, elle utilise le courant produit par le générateur. L'interrupteur est un élément de commande du circuit, elle permet de fermer ou d'ouvrir le circuit. قاطع التيار هو اللي يمكن هو اللي كيكونترولي لو سيركوي، يعني يا اما يسدو يا اما يحلو. Les fils électriques permettent la liaison entre les différents éléments du circuit. Les fils électriques هما الخيوط، هذوك الخيوط الكهربائية اللي كيمكنوا la liaison يعني الربط ما بين les différents éléments du circuit. On appelle un dipôle، هذه ملاحظة، on appelle un dipôle un composant électrique comportant deux bornes. La pile et la lampe sont des dipôles. ثنائي القطب. Vous allez le voir. المهم حنا غادي نشوفو la réalisation d'un circuit simple يعني كيفاش نديرو un circuit simple، تركيب دارة كهربائية بسيطة. On va commencer par faire une expérience. L'expérience, qu'est-ce qu'on va faire? Donc, on dispose d'une pile, d'un interrupteur, d'une lampe et de fils de connexion. عندنا la pile مولد، l'interrupteur قاطع التيار، عندنا la lampe المصباح، وعندنا les fils de connexion الخيوط اللي غادي يربطوا لنا الدارة. Réalisons un circuit permettant de faire briller la lampe en permanence. C'est-à-dire qu'on va غادي نديرو واحد لو سيركوي اللي غادي يخلينا المصباح يكون مشعول دائما. Réalisons ensuite le circuit dans lequel la lampe est commandée par un interrupteur. D'accord. Pour réaliser هاد l'expérience, donc on va prendre شنو غنديرو؟ غادي ناخدو نلاقيو كاع العناصر، ناخدو البيل يعني المولد او العمود، غادي ناخدوه غادي نلصقوه مع لا لامب مع الانتربتور بالخيوط الكهربائيه. ونوغا هادشي عندنا المصباح، عندنا لا بيل، وعندنا الانتربتور. دابا الانتربتور راه دابا مطفي، الدارة الكهربائية راها طافي، راها مكانش التيار الكهربائي فايت فيها، يعني غادي نقولوا بلي دابا المصباح الي ايتان، المصباح ايتان، دونك راه الانتربتور الي فيرمي. الحالة فاش كيكون الانتربتور اوفير الي اون، في الحالة اللي غادي يكون فيها الانتربتور اوفير on va dire que comme vous voyez ici la lampe elle est allumée, la lampe est allumée donc l'interrupteur est ouvert، يعني أن التيار الكهربائي كيدوز في la lampe. Donc, en conclusion, on va dire que un circuit électrique simple est formé par une boucle qui comporte un générateur, un interrupteur, une lampe ou un autre dipôle récepteur. يعني un récepteur يا إما تكون la lampe ولا شي حاجة أخرى اللي حنا محتاجين بها في الدارة الكهربائية، relié par des fils de connexion. هذا فيما يخص le circuit électrique. قلنا أن الدارة الكهربائية البسيطة تتكون من مولد، قاطع تيار، مصباح، و sont reliés يعني مربوطة بخيوط كهربائية.
هذا فيما يخص le circuit électrique. Si la lampe brille, le courant électrique circule. On dit que le circuit est fermé. إلا كانت la lampe يعني مضاءة, le courant électrique يعني عندنا le courant électrique كيدور في الدارة الكهربائية. في هذه الحالة كنقولوا le circuit est fermé. عندما يكون قاطع التيار الكهربائي مغلقا، ملي كيكون القاطع تاع التيار الكهربائي مغلق، كان شنو قلنا أن لا لامب تكون مضاءة. في هذه الحالة نقول أن الدارة الكهربائية مغلقة. و si la lampe reste éteinte, يعني إلا بقات لا لامب منطفئة، le courant ne circule plus, on dit que le circuit est ouvert. عندما يكون قطع التيار الكهربائي كيكون مفتوح، le circuit est ouvert. نلاحظ عدم إضاءة المصباح ونقول أن الدارة الكهربائية مفتوحة. يعني en général, en conclusion, كنستنتجوا أن l'interrupteur c'est lui qui commande soit si la lampe sera allumée ou bien éteinte. يعني نستنتج أن قاطع التيار يتحكم في إضاءة المصباح أو عدم إضاءته. هذا فيما يخص le circuit électrique. Passons maintenant à voir la schématisation d'un circuit électrique. Pour schématiser un circuit électrique, c'est-à-dire le dessiner, يعني حنا عندنا تجربة ولكن بغينا نديسينيوها sur feuille. Donc pour dessiner un circuit, il a été convenu que la même représentation serait adoptée par tous. C'est-à-dire باش نرسمو واحد التيار كهربائي عندنا واحد الرموز اصطلاحية لكل شيء، يعني ضروري تكونوا تعرفوها. Pour cela, chaque élément d'un circuit est représenté par son symbole normalisé. Donc كل عنصر في الدارة الكهربائية عنده واحد الرمز اللي كيبينو، يعني رموز اصطلاحية. كل رمز اصطلاحي كان هو نتاع واحد الكومبوزون تاع le circuit électrique. On dit que l'on représente le circuit électrique par un schéma. La schématisation هي la représentation de circuit électrique par un schéma. نمروا دابا باش نشوفوا بعض الرموز الاصطلاحية. les symboles normalisés. la pile ولا المولد ولا العمود ولا هذيك الحجرة بالعربية هي كيفاش كنرمزوا لها بهذا الشكل. يعني عندنا لو بول الموجب ولو بول السالب. دائما في لا شيماتيزاسيون تاع لا بيل هي هذا المولد، هو هذا عنده القطب الموجب والقطب السالب. بالنسبة لا لامب يعني المصباح، بالنسبة للرمز ديالو لا شيماتيزاسيون تاع المصباح لا لامب كتكون بهذه الطريقة. خصكم تعقلوا على هاد الرموز. بالنسبة للانتريبتور مي كيكون اوفير كيكون على هاد الحالة، كيكون مفتوح يعني محلول، ومين كيكون فيرمي كيكون مبلع. واضح؟ la pile, la lampe, l'interrupteur ouvert et l'interrupteur dans le cas fermé. La résistance هي المقاومة. le moteur بهاد الطريقة. دال صمام ثنائي غادي تشوفوه من بعد. وبالنسبة للسلك التوصيل كنرمزولو فقط بواحد الخط. الأسلاك لي سيركوي لي فيل إلكتريك كنرمزولهم بخط. Le schéma du circuit. Maintenant, par exemple, si on veut نمثلو الدارة الكهربائية البسيطة باستعمال الرموز الاصطلاحية اللي شفتوها، يعني كيفاش qu'est-ce qu'on va faire? Comment procéder? يعني كيفاش غادي نرسمو؟ أول حاجة on dessine un rectangle au crayon. On va dessiner un rectangle يعني نرسمو واحد المستطيل. Après, on efface les endroits où seront placés les éléments. عندنا l'interrupteur، عندنا البيل، la lampe et l'interrupteur. D'accord, هادو هما les éléments du circuit électrique. مسحنا البلايص ديالهم. Après, on dessine alors les symboles des éléments du circuit. On va les dessiner. Voilà. La pile, on va le dessiner de cette façon. L'interrupteur et la lampe en bas. واضح؟ ثلاثة نتاع les éléments on va les dessiner de cette façon. هكا باش كنديرو تمثيل دارة كهربائية بسيطة باستعمال الرموز الاصطلاحية. قلنا تتكون هذه الدارة من مولد، أي من عمود يولد التيار الكهربائي اللي هو لا بيل، مصباح لا لامب، وقاطع التيار الانتربتور، وأسلاك للتوصيل الكهربائي. الأسلاك هما هاد الأسلاك اللي ملاقيين لي زيليمون نتاع الدارة الكهربائية.
واضح. c'est ça, dans ce circuit schématisé l'interrupteur est fermé. في هذه الحالة l'interrupteur عندنا elle est fermée et là elle est ouverte. vous voyez هنايا quand elle est ouverte la lampe elle est éteinte يعني مطفية. quand elle était fermée la lampe كانت allumée. voilà. Comme une remarque, on représente les fils de connexion toujours par des traits horizontaux ou verticaux. فوالا بالنسبة للخلاصة كنقولوا أن لتمثيل الدارة الكهربائية كيتم الاعتماد على الرموز الصلاحية للعناصر المكونة لها. نتمنى أن هاد لي دو شابيتر تكونوا فهمتيهم. تكونوا فهمتوا هاد لي دو شابيتر باش نشوفوا دروس وتمارين وحدين اخرين بالنسبه للسنه الاولى اعدادي. كنشكركم على الاهتمام ديالكم. ما تنساوش انكم ديروا لايك لا فيديو وتابوناو باش يوصلكم كل جديد وشكرا.